آؤ لوگوں میں ان کو نو سناوا کربلا دیو داستان جڑے دو ویر کربلا میں شہید ہوئے جے بابا جی دو بھی سید زادے نے ایک ویر دا نا جناب آنے ایک ویر دا نا جناب محمد ایک ویر دا نا جناب آنے کائنات آلے ہو اے سیدہ زینب دے گلشن دے تو پھول جے بابا جی جدو شہادتاں یکے بعد دیگرے اور یانے امام علی مقام دی ہمشیرہ سیدہ زینب دعا پترانو بلایا جے بابا جی بلا کے سینے لایا ہے سینے لا کے تمہیں شہزادیاں ویر دے خیمے وچ گئیاں نے تے جا کے آدیاں ویرا تیری ہمشیر زینب آئی کائنات لوگوں کیڑا درد سنا میرے امام اٹھ کے کھڑے ہو گئے میرے امام نے جناب اونو سینے لایا ہے جناب محمد نو سینے لایا ہے فرمایا اوہ محمودیو جانو یا جاؤ اوہ محمودیو لگتے جگرو یا جاؤ اوہ محمودی سکون آ جاؤ سیدہ زینب آکھن لگیاں یہ ویرہ حسین میرے پتر جامع شہادت واسطے تیاری نے یہ ویرہ کربلا وچی جہان دیا اجازت دے دیو کائنات لوگوں کڑا جملہ سناوا دل روندے جے سینے طرف جاندے جے میرے امام نے تمہیں شہزادیاں نو سینے لایا ہے فرمایا زینب نانا اے تیری گلشن دے پھول دون اے تیرا سکون نے کدی بھی مامو جان دیا اجازہ نہیں دوے گا سیدہ زینب رو کے ویر دے پیری پڑی لے عرض کی تی ویرا میں اممہ دا وعدہ وفا کرنائی تے روک ید کی تی ویرا دن دن ہو گئے نے پیاسا تو ہیں پیاسی میں غریب الوطن تو میں غریب الوطن میں مسافر تو ہیں مسافر میں جے جوڑی تو دویں گا تے جوڑی میں دیاں گی پھر کربلا دی تاریخ نے ویکھی آئی کائنات لوگوں دو بھی شہزادے تیار رہے نے گھوڑیاں دے تیار رہے نے آج ماں شہزادیاں نو تیار بھی کر دی لوگوں اس ماں دی عظمت نو سلام آئے اس ماں دی عظمت نو جند جان قربانی کرا جدیاں اکھاں دے سامنے ویر گئے جدیاں اکھاں دے سامنے بتیجے گئے مڑی واپس آئے کوئی نہیں سیدہ زینب تیار کیتا ہے تے دوہاں شہزادیاں نو آندیاں نے وے پترا اج مامو دی کانڈی لگن دیا جے وے پترا اج بہادری دا مظاہرہ کرنا شہزادی ہتھ جوڑ کی عرض کیتی اماں ہوگی میں سیدہ زینب رو کے شہزادیاں نو سینے لایا ہے فرمایا پترو جدو کسے یزیدی دا تیر آوے وے پترا کانڈ تے نہ کھایا ہے کسے یزیدی دا نیزہ کانڈ تے نہ کھایا ہے وے پترا پشت دے وار نہ سیا دوڑا ماما حسین تسی سید زادے جے پتر تیر آوے تے سینے دے کھا لیا پتر نیزہ آوے تے سینے دے کھا لیا پتر تلوار دوار آوے تے سینے دے کھا لیا بابا جی پھر کربلا دی مٹی بھی منظر ویندی اے دو شہزادے ننے ننے گئے ننیاں ننیاں تلواراں لے گئے کربلا دی زمین تے گھوڑے پہ دوڑی دے جے ایک شہزادہ دوسرے نو یاندہ ہے وڈا یاندہ ویرا پہلا میں قربان ہونا ہے چھوٹا یاندہ ویرا نانا پہلا میں قربان ہونا ہے کربلا وچ دو بھی ویر چلے عمر ابن سعد کہن لگا ایک کون آئے ایک کہن لگا لگتا ہے حسین ڈر گیا ہے حسین ڈر گیا ہے ہن مسوم بچے کربلا وچ بے جینی ایونا محمد نے آوازاں بلند کی دیا فرمایا دنیا دے کتیو اے نہ بولی آج میرا مامو ڈریا نہیں ساڑا مامو جھکیا نہیں فرمایا کمینیاں اے لفظ نہ بولی آج میرے مامو دیاں رگاں وچ خیدری خون میری مامو دیاں رگاں وچ شیر خدا دا خان فرمایا کمینیاں آج
जाओ आले नबी दे दो शहजादे आए ने बाबा जी करबला दा मंजर बदल गया है यजीदी में कहरान इंज पे लड़दे इंज पे लड़दे जिवें अली जनाबी अली जंगा विच लड़दे रहे इंज पे लगदा शेर आए ने शेरां दे पुत्र आए ने बाबा जी तीरां ते तलवारां दियां बारिशां हो गईयां ते दो वीर एक दूजे नूं आंदे ने हुण मुहम्मद नूं आंदा है मुहम्मद नूं आंदा है आंदा वीरा कंड ते तीर ना लग जाए वीरा कंड ते नेज़ा ना लग जाए अज मामू हुसैन दी लाज रखनी जे करबला विच आउण वालियो करबला दा जिक्र सुनन वालियो ओए महफिल विच रोण वालियो जिदू तीरां दियां बारिशां होईयां जे तुमां शहजादियां दे बाबा जी सीने ते तीर लगी रहे ने सीने ते तीर लगी रहे ने घोड़े दुड़ा की अम्मा वाला आखन लगी अम्मा राजी नहीं अम्मा राजी वेख ला अम्मा कंड ते बाहर नहीं उसया नहीं अम्मा सीने ते बाहर साले नहीं करबला वालियो ओए करबला नु मनन नाल करबला दे सजदा दा नौकर बन के रहन वाला आले नबी दी गुलामी दा पटा पाण वालियो करबला विच दोवी शहजादे गए ते जाके अंदर यजीदियो आ जाओ असी मामू दे शेर आए जे असी मामू दे दलेर आए जे बाबा जी तीरां दियां बारिशां तलवारां दियां बारिशां नेज़ियां दियां बारिशां ओए दोवी सईदा ज़ैनब दे दोवी बच्चे ओए करबला दा जिक्र सुनन आलियो तुहाडी अखां विच अथरू आ गए इमाम ने जिक्र कबूल कर लिया है दोवी शहजादे घोड़े तू जमीन वाला है ते रो के अंदर मामू जी आया जे मामू हुसैन जी आया जे बाबा जी सईदा ज़ैनब सामने खैमे विच खलोतियां नी ते दोवी शहजादे करबला विच दम तोड़ गए रूह परवाज कर गई जे ते सईदा ज़ैनब आसमान वाली चेहरा चुकिया है ते रो के आंदियां ने नीली छत दिया मालिका जो ज़ैनब लेके आई सी नाने दे तीर तू बाहर छड़िया है हुण तू जाने हुण मदीने वाला नाना